إن جمال الحياة بجمال علم النبوة، فرسول الله صلى الله عليه وسلم هو قمة الجمال وغاية الكمال. إنه كتاب مبين وبلسان عربي مبين، فجامعة الحسنين دوحة عربية هدفها إتقان العربية لحسن فهم الإسلام والقرآن. فلكم يا أبنائي وأكبادي، لكم يا معشر الطلبة فكري واجتهادي، لكم سهري وتعبي، فهلموا يا شباب الأمة لتعلم العربية، هلموا هلموا هلموا. هات الخبز يا أخي العزيز. يا سيدي، أريد المشاركة في حفلة الزواج، فأنا أحتاج إلى الرخصة ل4 أيام. هل سمعت عن مباراة الكريكت بين باكستان واستراليا؟ نعم، قد فاز فريق باكستان. والله خبر مفرح. لابد أن نفوز اليوم. نعم، اليوم لنا. ارمي الريشة بكل سرعة. لاحظ الجانب الأيمن. هذا بيتي ولا نستعين إلا بالله. فما هي إلا تذهبان. المنية كالأسد، هو يدل على شخص واحد. نخصك للعبادة. تصب فيها المعاني صبا إلى المعرفة والمنية. يذهبون. فاللفظ قالب والمعنى ما يصب في ذلك القالب. हम शुरू से इस फिक्र में थे कि इल्म की दुनिया में कुछ नया हो, कुछ अलग करना हो तो मेहनत उस दर्जे की करना पड़ती है। बच्चों को आलमी सतह का जहन देने में अरबियत की बहुत ज़रूरत थी। इस मेहनत और फ़िक्र ने हमें यकीनी फ़ायदा दिया। आज बच्चों को इस सतह पर पहुंचा देखकर बहुत खुशी महसूस होती है। فإن قيل كيف قدم العبادة على الاستعانة، والاستعانة مقدمة، لأن العبد يستعين بالله تعالى على العبادة فيعينه الله تعالى عليها. دع الأيام تفعل ما تشاء وطب نفسا إذا حكم القضاء. إذا المرء لم يدنس من اللؤم إرزه فكل رداء يرتديه جميل. 2 3 4 5 6 7. تسقني ماء الحياة بذلة بل فاسقني بالعز كأس الحنزل. لك الحمد والنعماء والملك ربنا، فلا شيء أعلى منك مجدا وأمجد. وبي تنجلي محاسن المظاهر الكونية، أنى يخفى حسني وجمالي على مشاهد، أو يفتقر فضلي وكمالي إلى شاهد، وليس يصح في الأذهان شيء إذا احتاج النهار إلى دليل. कितनी उम्र है उसकी؟ لأن هذا كثير جدا. طيب؟ सिर्फ शरायत कुलियत तो उसके 10 अज्जा और बन गए।